سلام و درود۔ بلوچی بنگیجی سید ہاشمی 22می درونت ءَ وانیں۔ انت، انت، ات، اے، ات، چے، چی، اے، یے، آں، ایں۔ آ چی ایں؟ آ بردیں۔ اے چی ایں؟ اے لوگیں۔ آ چی انت؟ آ کتاب انت۔ اے چی انت؟ اے دپتر انت۔ اے کئے انت؟ اے چاکر انت۔ آ کئے انت؟ آ دلپل انت۔ آ کئے ات؟ آ راہی ات۔ تو کئے ئے؟ من سوبان آں۔ شما کئے ات؟ ما راہی و دلپل ایں۔ تاس ایش انت۔ پاگ آ انت۔ اے من آں۔ اے ما ایں۔ من مرید آں۔ ما بلوچ ایں۔ سوج۔ الپ۔ چے و چی ہر دوئینانی کارمرد کنگ راست انت۔ بلوچستان ءِ لہتیں جاگہاں چی ءَ پہ چیزے بزانت ءَ زیر انت۔ ب۔ اے یکے انت کہ ہرچ گالے رندا کہ کئیت، بزاں آ یکے زانگ بیت، انچوش کہ مردم، مردمے و کتاب، کتابے۔ اگاں یک گالے گڈی آب وت پیسرا اے یا کہ ایں انت، گڑا اے یکے یے آ گالے رندا جتا نبیسگ بیت و ایشی چیرا دو ٹک جنگ بیت۔ انچوش کہ مہری، مہری یے، نمدی، نمدی یے، شری، شری یے، آں، ایں۔ اے گال گوں وتی پیسری گالا ہم ہور کنگ بیت، انچوش کہ من مرید آں و ما بلوچ ایں۔ ت۔ تو کئے تہا بندرا گال کئے انت کہ یک جاہ نبیسگ بیت۔ توار مہوش بلوچ، شنگکار بانکانی زبان جنز۔